اسڪول ۾ مون سان گڏ هڪڙي ڇوڪري هئي، جنهن جو نالو هيو ڪاري، مون کي ڪارو ڪري هلي وئي. ڀولڙي. اسڪول جي پيپرن ۾ منهنجي هڪ دوست منهنجا پيپر ڏسي ڪاپي ڪئي. هاڻي ماشاءالله هو به مون سان گڏ بٺي تي سرون پيو هڻي. ايڪ بيوي ملي وو ڀي ايسي ملي جب ڀي گهر ۾ گهسا مان سي لڙتي ملي. مين ني ڪها روٽي پڪا وو بولي مانج توا مين ني ڪها روٽي پڪا وو بولي مانج توا ڪري هم ڪس گلا ڪري هم ڪس گلا اي ميري ابا ميان ڪيون ڪيا ميرا بيا. چيومانس پنهنجو نازڪ هٿ منهنجي چهري تي گهمائي جاني. نڀاڳي اهڙو زور سان چنبو هنيو جيڪو وات مان نسواڙ به ڪري پئي. ڇا اڙي اوئي ڇا ٿا ڪرين اوئي. اچ ته توکي ٻڌايان. بس بس لڳو پيو لڳو پيو. شاعر ني ڪيا خوب ڪها، بيچيني، بيزاري، تنهائي، اداسي، 81، 82، 83، 84. ها ڇورا لاڪ ڊائون ۾ توهان ڇا پيا ڪيو؟ آئون پاڙي وارن جون ڪڪڙيون ڳڻندو هوس. هلاڪ ٿي فارمي ڪڪڙ. اي فارمي ڪڪڙ ڪونه هئا، سنڌي ڪڪڙ هئا، چٻا. اڄڪلهه جا ٻار اسڪول مان نڪرندي ئي هينڊ فون ٿا لڳائين. هڪ اسان هياسين جو پلاسٽڪ جي بوتلن کي لتون هڻي هڻي گهر تائين گهلي ايندا هياسين. هو ڪلهه شام ڌاري دلدار منهنجا ڪڪڙن جي ميل تي وياسين 2000 هارائي آياسين. زال لاء بهترين وياڻو مڙس جي ٻانهن هوندي آهي پر خير اسان جو ڇا وڃي فاروا وٺو فاروا. هاڻي ڀائو توکي شڪيلا سان ڪوئي عشق وشق ناهي، لالچي ٿي وئين. اهڙي ڪا ڳالهه ئي ناهي ڀائو، مان هاڻي به شڪيلا لاء هٿ ٿو ڪٽي سگهان، کڻي ڏيان ڇري؟ ڇري ڇو؟ تون ته سچو عاشق آهين نه، کڻي اچ ڏاٽرو ڪٽي ڏيکار هٿ. عاشق آهيان، چريو ناهيان، ڏاٽري سان هٿ ڪٽيندم، ايذاء نه ايندو؟ ابا اهو ڇا ٿو ڪرين؟ ابا هي ڪامپيٽيشن آ ڪامپيٽيشن جيڪو به جانورن جو صحيح آواز ڪڍندو ان کي 10,000 ملدا. 10,000؟ ها. ميائو ميائو ڪڪڙوڪو ڪڪڙوڪو اف اف اف. سنڌي ان ڪتو ڪي سامني مت ناچنا. ها ڇورا هي پئسا ٿا ڏين. پوء وارو ڪر آئون به اچان پيو. وڃ ڙي 20 رپين جي دهي وٺي آ. بلاتي هي مگر جاني ڪا نهين. پوء ماني تيار ٿي کاني ڪا نهين. غلطي سان به نه کولي گهمجان پٽ اسان جي اڳيان سينو. ڀائو الله ته ڏس گرمي تنگ ڪيو آ تڏهن مان سينو کوليو آ منهنجي جان ڇڏ رڳو. چوي مولائي. مولائي هن کي سمجهاء يار. گهم ڦر ته هواء لڳئي. شڪر آ الله جو چريي کي ڳالهه ته سمجهه ۾ آئي. هلاڪ ٿي. ڪون؟ آنٽي زيبا گل هي؟ هان جي هي. اسي ڪهنا جو هم دونو ڪي بيچ ۾ آ گيا سمجهو وو مر گيا. اري اب مان. فقير هڪڙو ڪم ڪندي؟ چئو ٻچا. پهرين هي وٺو توهان جي مٺائي. هاڻي يار هي جيڪو گل اهي نه اهو منهنجي جانيء کي پهچائي ڇڏجانء. آئون فقير آهيان، ڪو ڀڙوت تي دڪان ڪونه کوليو اٿئي، اٿيس. ڇنڇر، ڪلهه تون ڇوڪري ڏسڻ ويو هئين شاديء لاء، پوء ڇا چيائون؟ ها يار ڇوڪري ڏسڻ ويو هوس پر هڪڙو مسئلو ٿي پيو عجيب. ادا ڪهڙو؟ يار ڇوڪري هڪڙو سال مون کان وڏي هئي. اڙي پوء؟ پوء وري هاڻ هڪڙو سال ٻيو وري ڇڏي پوء. پوء ته وري ڇوڪري وڏي ٿي. اٿندي ويندي پاڙي وارن جا ڪڪڙ چورائڻ ثواب آ. سبحان الله. هو ڪڪڙ چورائڻ ثواب آ، تنهن جو ٽيسٽي ٺهندو ڪواب آ. جاني يار هيڏانهن اچ يار. ها ڇا آهن؟ يار اڄ منهنجي دل چوي ٿي هي تا پنج وٺ مان گنجا.